يار ڳالهه ٻڌو. ڇا آهي سائين؟ منهنجو جيڪو آهي نه اهو پيٽرول کٽي ويو آهي، ڪجهه ڍڪڙو ڏيو ته مان اهو تيل انهي ۾ وجهي او سامهون پمپ تي وڃان. تيل يار تيل توهان کي ڏيڻ ۾ ڇا ٿيندو يار؟ نه با نه تيل مهانگو آهي ويڙهه ويڙهه. اڙي ائين نه ڪيو يار ڀلا شاباش شريف تيل مهانگو ڪيو مان ٿوري ڪيو آهي توهان مون تي ڪاوڙ ڪيو ڪجهه تيل ڏيو ائين نه ڪيو. يار. هتي بيهان ڏسان متان ڪوئي اچي واڪو واڪو پيٽرول وٺان هي باقي هيڏو پنڌ ڪري آيم اڌ رستي تي کڻي آيم اهو ئي پيٽرول کٽي پيو. اڳتي پمپ آهي او سامهون پمپ نظر اچي ٿو ڏسان وڃي پمپ جي متان ڪوئي ڪوئي اچي اچي واڪو پيٽرول وٺان باقي هن جو ته بيهي ني شهباز شريف جا آهي هڪ ته گرمي وري ڪوئي سنگت به نٿو اچي اچي ڪوئي ڏسانس. تيل تيل هاڻي ته هني ۾ تيل وجهرايو آ ڏسان متان ڪوئي سنگت اچي تيل به هڪ ته شهباز شريف تيل مهانگو ڪيو اسان جو وائل ڪئي پمپ جي سامهون آ ڪوئي سنگت اچي ٽڪو وٺان ته هي اچن ٿا ٻه ڄڻا هي ڏسان متان هي اچن تيل ٽڪو وٺان اري بيهو نه بيهو ڪاڏي بيهو سائين يار ڳالهه ٻڌو. ڇا آهي سائين؟ منهنجو جيڪو آهي نه اهو پيٽرول کٽي ويو آهي ڪجهه ڍڪڙو ڏيو ته مان اهو تيل انهي ۾ وجهي او سامهون پمپ تي وڃان. سامهون جڏهن پيٽرول ڏسين به اٿو. يار ڳالهه ٻڌ نه هو تو پمپ تي آيا تيل نه اٿس. نه ڀاء پيٽرول مهانگو آهي اسان جي گاڏي ۾ تيل نه آهي. ڪجهه ڪجهه مڙئي ڏيو مڙئي ڀائپي سنگتي جي نالي تي ڪجهه ڏيو مڙئي راهه ويندي ۾ مدد ڪريو توهان کي ڀلو ٿيندو يار. توکي جو ڏيون ته اسان پاڻ پنڌ وڃون ڇا؟ نه ڙي بابا هي پمپ سامهون ٿورو ڍڪڙو ڏي ٿورو. چريا جڏهن پيٽرول به نه اٿس ڪاٿو شهر مان وجهي ڏسي ڪري پوء هلو نه. يار ڳالهه ٻڌ نه هاڻي وجهرايو مان 500 جو هو اتي کٽي پيو تيل ڇا ڪندو 500 جو ڇا تيل ڏي ٿو هاڻي ڪجهه ڏي ته وجهونس. ڏي ته نٿو. تيل ڪيئن نه اٿس؟ تيل ته اٿس. تيل يار تيل توهان کي ڏيڻ ۾ ڇا ٿيندو يار؟ نه با نه تيل مهانگو آهي ويڙهه ويڙهه. اڙي ائين نه ڪيو يار ڀلا شهباز شريف تيل مهانگو ڪيو مان ٿوري ڪيو آهي توهان مون تي ڪاوڙ ڪيو ڪجهه تيل ڏيو ائين نه ڪيو. يار مون وٽ به پئسا ڪانهن خالي اڇا ڪپڙا ڏسي نه ڀلجو. اڙي ڪجهه تيل ڏي ته مان هي سامهون پمپ آهي انهي پمپ تي پڄان تيل نه آهي گاڏي ۾. تيل ڇا ۾ بڪ ۾ ڪڍي ڏيانء ڇا؟ ڦڙڪي تي ڪڍي ڏي ڦڙڪي تي. واهه اڙي واهه منهنجي نئين گاڏي جا ڦڙڪا وڃائجي وڃن. ڦڙڪو مان پنهنجو کولان ٿو ڏي تيل. نه با نه نه. هاڻي ائين ڪيئن تيل ڏيڻو پوندو يار توکي. ڦڙڪي ۾ اهي لڳي هن ۾ وجهندي ڪيئن؟ اڙي بابا تون ڏي تيل اهو تون ڏسي نه يار نه نه بس. نه با نه مهانگو آ تيل ڪيئن ڏيان توکي جو اڌ تي اڌ اڏري ويندو تيل. اي ها تيل ائين نه ڪر هاڻي تنگ نه ڪر تون تيل ڏيڻو ٿي نه با نه. اي ڪري اسان کي تيل ٿي موڪليان. ها نه ڏس ايترو تيل مهانگو ٿي ويو 100 ۾ نه اڳي تيل ڏيندا هيا رستي تي هاڻي وري تيل نٿا ڏين. وري ٻيو اچي وڃي ڪري چئي، بابا هي واقف ئي ناهي تيل ڪاڏي ٿيندو. هڪ يار اسرار اڳتي گاڏي کي هاڻي هي تيل نه ڏيندئي ته لڳي ٿو پمپ تي وڃڻو پوندو. Sindhi funny, Sindhi jokes, Sindhi comedy clips ڏسڻ جي لاء اسان جي يوٽيوب چينل اسرار ايري آفيشل کي سبسڪرائب ضرور ڪجو.